ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ سۈرىيەنىڭكى ئومۇمىي ۋەزىيىتى ھەققىدە قىسقىچە توختىلىمىز ۋە چۈنكى سۈرىيە تېمىسى ئەزەلدىن بىزنىڭ بىر قىزىق نۇقتىلىرىمىزنىڭ بىرسى بولۇپ كەلدى. ھەممىڭلارغا مەلۇم بولغىنىدەك، سۈرىيە 2024-يىلنىڭ ئاخىرىدا بۇ سۈرىيە ئازادلىق ھەيئىتىنىڭكى باشچىلىقى دەمدۇق، شۇلارنىڭكى كۈچى بىلەن ئەسەد ھاكىمىيىتىنى ئاغدۇرۇۋەتكەن بولدى. ئەلۋەتتە، بۇ ھەر خىل بىر سوئاللار پەيدا بولدى. بۇ كۈچ ئۆز ئالدىغا ئاغدۇرۇۋەتتىمۇ ياكى باشقا كۈچلەرنىڭ ياردىمى بىلەن ئاغدۇرۇۋەتتىمۇ؟ تاشقى كۈچلەرنىڭكى رولى بولسا، قايسى دۆلەتنىڭ رولى بار؟ ئەگەر چەت ئەللىك كۈچلەر دەپ ئاتىلغان مەلۇم بىر گۇرۇپپىلار بار. ئۇ گۇرۇپپىلارنىڭ رولى قانچىلىك؟ بۇ ئىچكى ئۇرۇشتىن چىققان سۈرىيەنىڭ ئىقتىسادىي، سىياسىي، ئىجتىمائىي، ئەسكىرىي ئەھۋالى قانداق بولىدۇ؟ خىتاينىڭ بۇنداق بىر جەرياندا قانداقراق رول ئۆتۈشى مۇمكىن دېگەندەك سوئاللارغا جاۋاب بېرىشىمىز كېرەك. ئەلۋەتتە، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا مۇشۇ سوئاللارغا قىسقىچە جاۋاب بېرىشكە تىرىشىمىز. مۇئەللىم، سىزچە بۇ سۈرىيەنىڭكى 14 يىللىق ئىچكى ئۇرۇشتىن كېيىنكى ۋەزىيەتنى سىز قانداقراق كۆزىتىۋاتىسىز ھازىر؟ ئەسلىندە، مۇشۇ 2012دە بەزى نامايىشلارغا ۋە ھۆكۈمەتكە قارشى چىققانلارغا ناھايىتى قانلىق بىلەن، قانلىق ئۇسلۇب بىلەن باستۇردى. باستۇرغاندىن كېيىن ھەتتا ئاشۇ ۋاقتىدىكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ئومۇمىي سېكرېتارى بان كى مۇنمۇ دېدى، بۇ ھاكىمىيەت مەشرۇ ھاكىمىيەت ئەمەس، يەنى قانۇنلۇق ھاكىمىيەتتىن ئۆتەپ كەتتى دەيدۇ. يەنى بۇ ھاكىمىيەتنى تونۇمايدىغانلىقىنىمۇ ئېلان قىلغان. نۇرغۇن دۆلەتلەرمۇ ئەسەد ھۆكۈمىتىنى تونۇمىدى. يەنى بۇ بىر ئۆزىنىڭ خەلقىنى قىينايدىغان ۋە ئۇلارنى ئۆلتۈرىدىغان، سولايدىغان بىر ھاكىمىيەت دەپ ئاشۇنداق كۆردى. ئەمما بۇ ھاكىمىيەتنى قوللايدىغان بەزى دۆلەتلەر بارتى. مىسالغا، ماۋۇ لۈبناندىكى ھىزبۇللا قوللاتتى، ئىران قوللاتتى دېگەندەك. ئەمما ئۇنىڭكى قوشنا دۆلەتلەر، مىسالغا بەزى ئەرەب دۆلەتلەر بۇنىمۇ قوللىماتتى. ھەتتا ئەرەبلەرنىڭكى بۇ ئومۇمىي يىغىنلىرىغىمۇ چاقىرمايدىغان، بۇنى يالغۇزلاشتۇرغان بىر ھاكىمىيەتكە ئايلاندى. غەربلەرمۇ زاتەن ئاشۇنداق. تۈركىيە قوشنىسى بولسىمۇ، يەنى بۇ ئەسەد ھاكىمىيىتىنى قوبۇل قىلمايدىغان ۋە ئەسەد ھاكىمىيىتىنى بىر زالىم ھاكىمىيىتى دەپ كۆرەتتى. بۇنداق بىر پەيتتە خىتاي ۋە رۇسىيە، يەنى بۇ رايوننىڭ سىرتىدىكى بەزى دۆلەتلەر بۇ ئەسەدنىمۇ قوللاپ كەلدى. بولۇپمۇ ئىقتىساد جەھەتتىن خىتايلار ئانچە-مۇنچە قوللاپ بەرگەن بولسا، رۇسىيە خەۋپسىزلىك جەھەتتىن قوللاپ بەردى ۋە رۇسىيەنىڭ سۈرىيەدىكى ئىككى ھەربىي بازىغىمۇ رۇخسەت بېرىپ، رۇس ئارمىيىسىنىمۇ ئاق دېڭىز، نېمە، ئوتتۇرا دېڭىزگە يەرلىشىشكىمۇ بىر ئىمكان بەرگەن بولدى. خىتاي گەرچە بۇ سۈرىيەنىڭ مەسىلىسىگە بەك قول سالمىغان بولسىمۇ، يەنى رۇسىيەدەك ھەربىي نېمە، بازا قۇرۇپ يوق قىلمىغان بولسىمۇ، ئەمما بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى بۇ زېمىندە ۋە خەلقئارا سىياسەت زېمىنلەردە سۈرىيەنى قوغداپ كەلدى. مىسالغا، ئامېرىكا ياكى غەرب دۆلەتلەر سۈرىيە ھۆكۈمىتىگە قارشى چىقارماقچى بولغان بەزى قارارنامىنى خىتاي ۋە رۇسىيە مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى رامكىسىدا بۇنى رەت قىلغان ياكى ئاۋاز بەرمىگەن ئەھۋاللار بولدى. شۇنىڭغا بۇ سۈرىيە ئۆزى كىچىك بولغان بىلەن، ئۇنى ئالاقىدار قىلغان چوڭ دۆلەتلەر بار. ئامېرىكا، ئەنگلىيە، رۇسىيە، خىتاي دېگەندەك. ئەمما بۇ ھاكىمىيەتكە قارشى چىقىدىغان باشتا بۇ نېمە، دائىشچىلار بارتى. ئۇنىڭدىن كېيىن سۈرىيەنىڭ ئىچىدىن قۇرۇلغان كۈچلەر بارتى. بۇلار خىلمۇ خىل. بەزىلىرى چەت دۆلەتلەرنىڭ قوللىشى بىلەن بولۇۋاتقان. بەزى يىراق يەرلەردىن كەلگەن بۇ ئارمىيەلەرمۇ بار. مىسالغا، چېچەن دەيمىز، ئۇيغۇر دەيمىز، ئۆزبەك دەيمىز، قازاق دەيمىز دېگەندەك نۇرغۇن يەرلەردىن كەلگەنلەرمۇ بار. شۇنىڭغا بۇ ئەسەد ھاكىمىيىتى ئارانلا باشقۇرۇلۇۋاتقان بىر ھاكىمىيەت. ھەم بېسىم، قاتتىق قوللۇق بېسىم بىلەن جەمئىيەتنى تۇتۇپ تۇرغان. ۋەزىيەت ئۆزگىرىشى مۇشۇ نېمە، ئىسرائىلنىڭكى بۇ غازەگە كىرىشى، غازەدە ئېلىپ بارغان ھەربىي ھەرىكىتى بىلەن بۇ ۋەزىيەت ئۆزگىرىشكە باشلىدى. چۈنكى بۇ سۈرىيە ھاكىمىيىتىنى، يەنى ئەسەد ھاكىمىيىتىنى قوللاپ بېرىدىغان بۇ ھىزبۇللانى ئاجىزلاشتۇرۇۋەتتى. ئۇنىڭغا ئەگىشىپ، ئۇنى قوللاۋاتقان ئىراننى ئاجىزلاشتۇرۇۋەتتى. رۇسىيە بۇ ئۇكرائىنا ئۇرۇشىدىن ئۇ يەردىنمۇ ئاجىزلىشىپ كەتتى. يىراقتا تۇرۇپ مەساپىلىك قوللاپ بەرگەن خىتايمۇ ئۇ ۋاقىتلاردىمۇ سۆزدە، ئېغىزدا قوللاپ بەرگەن بىلەن ئەمەلىي جەھەتتىمۇ بىر قىلغان بىر ئىشىمۇ يوق. شۇنىڭغا بۇ ئىچكى ئىسيانلار بىردەملا پارتلىغان ۋاقتىدا بۇ ھاكىمىيەت، ئارانلا تۇرغان بىر ھاكىمىيەت ئۇ يەردە مۇقىم تۇرالمىدى. ھەمدە خۇددى بۇ خىل ئىسيانغا قارشى بىر تەييارلىقىمۇ يوقتەك كۆرۈندى ئاشۇ جەرياندا. شۇنىڭغا مەملىكىتىنى، ۋەتىنىنى تاشلاپلا ئەسەد رۇسىيەگە كەتكەن بولدى ۋە سۈرىيەنىڭ ھاكىمىيىتىمۇ ئالماشقان بولدى. مۇئەللىم، بۇ جەمئىيەتشۇناس نۇقتىسىدىن قارايدىغان بولساق، بۇ سۈرىيەنىڭكى ئېتنىك قۇرۇلمىسى ئىنتايىن مۇرەككەپ. ئەرەبلەر بار، كۈردلەر بار، ئۇنىڭدىن كېيىن تۈركمەنلەر بار. دىنىي نۇقتىدىن قارايدىغان بولساق، خىرىستىيانلار بار، ئۇنىڭدىن كېيىن مۇسۇلمانلار بار، شىئەلەر بار، ئالەۋىيلەر بار، دۈرزىلەر بار، بارلا بار ئەمدى. يەنى باشقا ئەرەب دۆلەتلىرىگە ئوخشاش، بۇ سۈرىيەنىڭمۇ ھەم ئېتنىك جەھەتتىن، ھەم مەزھەپ جەھەتتىن ناھايىتى مۇرەككەپ بىر قۇرۇلمىغا ئىگە. بۇنداق بىر يېڭىدىن قۇرۇلغان بىر ھاكىمىيەتتە مۇشۇ گۇرۇپپىلارنى تەمسىل قىلىدىغان، ۋەكىللىك قىلىدىغان بىر ھاكىمىيەتتە چوقۇم بىر ئادەملەر بولۇشى كېرەك. ئەمما ھازىرقى بۇ ھتش، يەنى سۈرىيە ئازادلىق ھەيئىتى دېگىنىمىز، بۇلارغا قانچىلىك ھاكىمىيەتتە ئورۇن بېرىدۇ؟ ھازىرغىچە بىز ھەر خىل خەۋەرلەر بار ئەمدى. بۇمۇ بىر ئىنتايىن چوڭ بىر مەسىلە. چۈنكى بۇ ئەگەر كىچىك-كىچىك گۇرۇپپىلارغا بۆلۈنۈپ كېتىپ قاپ قالسا، ھاكىمىيەتنى كونترول قىلىش ئىنتايىن تەس بولىدۇ دەپ قارايمەن. بۇ بىر مەسىلە ئەمدى. ئۇنىڭدىن باشقا، ھېلىقى باشقا چەت ئەللىك گۇرۇپپىلارمۇ بار دەپ بىلىمىز سۈرىيەدە. ئۇلارغا قانداق بىر ئىمتىيازلار بېرىلىدۇ، ئۇلارغا قانچىلىك بىر ھاكىمىيەتتە ئورۇن بېرىلىدۇ، ئۇمۇ ئايرىم بىر مەسىلە. ئىقتىسادىي ناھايىتى ئېغىر مەسىلىلەر بار. پۇل پاخاللىق ئىنتايىن ئېغىر دەپ بىلىمىز. ئامېرىكىدا ئېلىپ بارغان بىر تەتقىقات بار، مۇئەللىم. ئۇ ھېلىقى، ئەگەر بىر دۆلەتتە پۇل پاخاللىقى 50 بولسا، 50%، 50%، جىنايەت قىلىش نىسبىتىمۇ ئىككى ھەسسە يۇقىرى كۆتۈرۈلىدىكەن. يەنى 100 ھەسسە ئارتۇق بولۇپ كېتىدىكەن جىنايەت. ئوغرىلىق دەيمىز، باشقا ھەر خىل ھېلىقى جىنايەتلەر كۆپىيىپ كېتىدىكەن. بۇ بىر ئىقتىسادىي مەسىلىلىرى. ھەربىي مەسىلىلىرى تېخى مۇنتىزىم تارقاق، يېڭىدىن ئىچكى ئۇرۇشتىن چىققان بىر دۆلەت. بۇ ھەربىيلىكنى مۇنتىزىم قىلىش ئۇنداق ئاسان ئەمەس. ئۇنىڭ ئۈستىگە كۈردلەرنىڭ كۈچى ئىنتايىن كۈچىيىپ كەتتى. بۇ شەرقىي شىمال تەرەپتە كۈردلەرنىڭكى تۈركىيەدىكى مەلۇماتلارغا قارىغاندا 85 مىڭ بىر مۇنتىزىم بىر ئارمىيەسى بار دەيدۇ ئەمدى. ئالتە تۈمەن. بۇ يەردە بىر گېنېرال ئاشۇنداق بىر ئىستاتىستىكا ئوتتۇرىغا قويدى. مۇشۇنداق مەسىلىلەر ئىنتايىن كۆپ. تۈركىيەنى قوللاۋاتقان بىر ئايرىم كۈچلىرى بار. يەنى ئۇ كۈچلەرمۇ بار. يەنى قىسقىسى سۈرىيە ھەم ئىقتىسادىي، سىياسىي، بۇ ئىجتىمائىي جەھەتتىن، ھەربىي جەھەتتىن تارقاق. بۇ ناھايىتى نورمال، توغرا چۈشىنىشكە بولىدىغان ئەھۋال. چۈنكى ئىچكى ئۇرۇش چىققاندىن كېيىن ئۇ يەردە بىر مەنزىرىنى كۈتۈش ئىنتايىن تەس. بۇ نۇرغۇن ئۇل ئەسلىھە قۇرۇلۇشى ۋەيران بولۇپ كەتتى، ئۆيلەر ۋەيران بولۇپ كەتتى. مۇشۇنداق بىر شارائىتتا ئەمدى سىزچە بۇ يېڭى سۈرىيە ھاكىمىيىتى قانداقراق بىر ئىستراتېگىيە ئىزدىشى مۇمكىن؟ ئاسان بولمايدىغانلىقىنى ھەممىمىز بىلىمىز، ئەمما سىز قانداقراق بىر تەخمىن قىلىۋاتىسىز؟ ئەسلىندە بۇ كېيىنكى 14 يىلدىمۇ سىز دېگەن ئۇ مەسىلىلەر ئەسەد ھاكىمىيىتى ئۈچۈنمۇ بارتى. ئەسەد ھۆكۈمىتىنى بىلىمىز، بۇ سۈرىيەدىكى ئالەۋىيلەر ئېغىرلىقتا بولغان بىر ھاكىمىيەت. ئالەۋىيلەرنىڭكى سانى ئاز بولۇشىغا قارىماي، بۇ سۈننىيلەرگە قارشى بىر خىل ھۆكۈمەتتىن يىراق، مەركەزىي ھاكىمىيەتتىن يىراق تۇتۇپ تۇرىدىغان، باشقا مىللەتلەرنىمۇ ھېلىقى يىراق تۇتۇپ تۇرىدىغان مۇشۇنداق بىر سىياسىتىمۇ بارتى. يەنى ئۇ ھازىرقى بۈگۈنكى بەزى مەسىلىلەر ئاشۇ ۋاقىتلاردىمۇ بارتى. ئەمما ھاكىمىيەت ئاجىز بولغاندىن كېيىن بۇنى، بۇ تەڭكەشنى، يەنى تەڭپۇڭلۇقنى ياخشى تۇتالمىغانلىقىمۇ بىر سەۋەب ئەمدى ئەسەد ھاكىمىيىتىنىڭ يىقىلىشى. ئەمدى بۇنداق بىر يېڭى ھاكىمىيەت باشقا كەلگەن چاغدا نۇرغۇن بۇ بۇرۇنقى ھاكىمىيەتتىن نارازى بولغان، ھاكىمىيەتنىڭ زۇلۇمىنى كۆرگەن، ھاكىمىيەتنىڭ چەتكە قېقىشىنى، ئايرىمچىلىقنى كۆرگەن نۇرغۇن مىللەتلەر بار. بۇلار ئەمدى يېڭى ھۆكۈمەت كەلگەندىن كېيىن يېڭى ھۆكۈمەتتىن بەزى كۈتۈشلەر بولىدۇ. مىسالغا، ئەرمېنىي دېگەن دىنىي گۇرۇپپىلار ئۆزىنىڭكى خىرىستىيانلىقىنى داۋام قىلالامدۇ، قىلالمامدۇ دېگەندەك. كۈردلەرمۇ بىز بۇرۇنقى ئەسەد ھاكىمىيىتى ۋاقتىدا بىزنىڭكى كىملىكىمىزنىمۇ تونۇمىغان بىر ھاكىمىيەت بارتى. بىز بۇ كېيىنكى 10 نەچچە يىلدىن بېرى تىرىشىپ كىملىكىمىزنىمۇ قازانغان بولدۇق. بىز كۈرد مىللىتى دېگەننى، كىملىكنى تىكلىۋالغان بولدى. بۇ يېڭى ھاكىمىيەتتە بىزگە قانداق قارايدۇ، بىزنى قوبۇل قىلامدۇ، قىلمامدۇ دەيدىغان كۈتۈشلەر بولىدۇ. بىراز بۇ ئورتا سىنىپ، ئورتا تۆۋەن سىنىپتىكىلەرمۇ بىزنىڭكى تۇرمۇشلىرىمىز قانداق بولىدۇ دېگەندەك، نۇرغۇن بۇ ئېتنىك گۇرۇپ بولسۇن، دىنىي گۇرۇپلاردا بولسۇن، بۇلارنىڭ كۈتۈشى بولىدۇ. ئەگەردە ھازىرقى يېڭى ھۆكۈمەت بۇ كۈتۈشكە جاۋاب بېرەلمىگەن تەقدىردە، راھەت، يەنى ئۈمىدىگە بىراز بىر ئۈمىد بېرەلمىسە، يەنى تەلەپلىرىگە، يەنە چاتاق چىقىشىمۇ مۇمكىن. ئۇنىڭدىن كېيىن كونا ھاكىمىيەتنى قوللايدىغان يەنە بەزى ئالەۋى ھەربىيلەر، مەمۇرلار ۋە شۇنداقلا ئۇنى قوللايدىغان خەلقلەرمۇ بار يەنە. ئۇلارمۇ ئۆتكەنلەردە بىر قېتىم ئىسيان چىقاردى، ئۇلارمۇ كۈتۈپ تۇرۇۋاتىدۇ. ھەمدە بۇ ئىسرائىل دۆلىتىمۇ بۇ يېڭى قۇرۇلغان ھاكىمىيەت ئىسلامىك بىر ھاكىمىيەت بولۇپ قالسا قانداق قىلىمىز دەيدىغان ئەنسىرەشلەرمۇ بار. شۇنىڭغا بۇ يېڭى ھۆكۈمەت ئۈچۈن تەلەپ، ئۈمىد ۋە تەلەپلەر كۆپ. ئەمما بۇ ئۈمىد ۋە تەلەپلەرگە جاۋاب بېرەلەيدىغان سىياسەت بارمۇ دېگەن مەسىلە بار. پۈتۈن سىياسەتنىڭكى ئەڭ ئاساسىي سىياسەت ئىقتىسادىي بولۇش لازىم. ئىقتىسادىي بولمىغان تەقدىردە مىڭ ياخشى بىر سىياسەتنى چىقارغان تەقدىردىمۇ ئۇ سىياسەتنى ماڭغۇزۇش ۋە نەتىجە ئېلىشمۇ قىيىن بولىدۇ. مىسالغا، ئافغانىستان غەرب دۆلەتلەرنىڭ قوللىغان بىر ھاكىمىيىتى بارتى. بۇ ھاكىمىيەتكىمۇ نۇرغۇن دۇنيادىن كېلىدىغان پۇللار بارتى. ئامېرىكىمۇ جىق پۇل ئاجرىتىپ بېرەتتى. ئەمما بۇ پۇلنى يېگەنلەر يېدى، خەجلىگەنلەر خەجلىدى. ئەمما ئافغانىستاننى بىر ئۆزگەرتەلمىدى. شۇنىڭغا بۇ ئافغانىستان خەلقىنىڭكى كۆپى يەنە كەمبەغەلچىلىك، يەنە شۇ قىيىنچىلىقتا ياشىغاچقا، بۇ ھاكىمىيەت ئۆزىنىڭكى ئىشەنچلىكىنى يوقىتىپ قويغان گەپ. شۇنىڭغا بۇ تالىبانلار تەكرار كېلىشىگىمۇ بىر ئوڭايلىق ياراتقان بولدى. مىسالغا دەيلى، بۇ مۇسۇلمان قېرىنداشلار مىسىردا ھاكىمىيەتنى ئالغاندىن كېيىن، ئۇلارمۇ يەنە ئەڭ چوڭ مەسىلە، ئۇلارنىڭ ئۇچراۋاتقان ئەڭ چوڭ مەسىلىمۇ ئىقتىسادتى. مۇرسى، جۇمھۇر رەئىسى مۇرسىمۇ ئىقتىسادنى ياخشى قىلىمەن دەپ، نۇرغۇن دۆلەتلەرنى زىيارەت قىلىپ، باشقا دۆلەتلەر، غەرب دۆلەتلەرگىمۇ مۇنداق ئىشەنچ پەيدا قىلىمەن دەپ تىرىشىپ باقتى. خىتايدەك دۆلەتتىن مۇشۇ مەبلەغ سېلىشنى تەلەپ قىلىپ باقتى. ئىران بىلەن مۇناسىۋىتى يىرىكتى، بۇزۇقتى، ئۇنى تۈزىتىشكە تىرىشتى. سەئۇدى ئەرەبىستان بۇ مۇرسىلەرگە باشقىچە قاراتتى، چۈنكى بۇلار بۇ مۇسۇلمان قېرىنداشلار تەشكىلاتىدىن كەلگەچكە، بۇلار ئۈممەتچىلىك قىلىدۇ. ئۈممەتچىلىك قىلسا، ھازىرقى مۇسۇلمان دۆلەتلەرگىمۇ مەنپىي تەسىر يەتكۈزىدۇ. ھازىرقى سىياسىي قۇرۇلمىنى بۇزۇپ قويىدۇ دەيدىغان ئەنسىرەشلەرمۇ بارتى. شۇنىڭغا ئوخشاش، بۇ ئافغانىستان بولسۇن، بۇ مۇرسىنىڭكى مىسىر دۆلىتى بولسۇن، ئىقتىسادنى جانلاندۇرۇپ ۋە خەلقنىڭ تۇرمۇشىنى قاندۇرالمىغاچقا، خەلقنىڭكى ئىشەنچلىكىنى يوقىتىپ قويغان گەپ. ھازىرقى سۈرىيە ھاكىمىيىتىمۇ ئەڭ چوڭ مەسىلە ئاشۇ مەسىلە. گەرچە بۇ 4-5 يىلدىن كېيىن بىز ئاساس قانۇننى چىقىرىمىز، پۈتۈن دىنىي گۇرۇپپىلار ۋە ئېتنىك گۇرۇپپىلارنىڭكى ھەقلىرىنىمۇ مۇشۇ ئاساس قانۇندا قوغدايمىز دېسىمۇ، ئەمما بۇ 4-5 يىلنىڭ ئىچىدە نېمىلەر بولۇپ كېتىدۇ، ھازىر بىر نېمە دېيىش قىيىن. گەرچە ئامېرىكا بۇ سۈرىيەگە ئېلىپ بارغان ئامبارگونىڭ بىر قىسمىنى ئالدۇرۇۋەتتى. ئەمدى شۇ ياۋروپانىڭ بەزى دۆلەتلەرنىڭكى ئامبارگونىمۇ ئالدۇرۇۋېتىش لازىم. ھەمدە بۇ ھازىرقى سۈرىيە ھاكىمىيىتىنى تونايلىمۇ، تونۇمايلىمۇ دەپ ياكى بۇ مەسىلىنى ئوتتۇرىغا تاشلاپ قويغان نۇرغۇن دۆلەتلەر بار. ياۋروپا بەزى دۆلەتلەر، ياۋروپا بىرلىكىنىڭ ئەمەلدارلىرى، بۇلار سۈرىيەنى زىيارەت قىلدى. بۇ تومۇر يوقلاشنى، مەسىلىنى ئېنىقلاش ئۈچۈن ئۇ يەرگە بېرىپ قىلىپ باقتى. ئەمما قايتقاندىن كېيىن سۈرىيەگە قارشى بىر يېڭى بىر سىياسەتنى تېخى ئوتتۇرىغا قويغىنى يوق. بۇنداق بىر مۈجمەل ۋە كەلگۈسى بەك ئېنىق بولمىغان بىر ئەھۋالدا سۈرىيە خەلقىنىڭ ئىچىدىمۇ بۇ ھاكىمىيەتكە بولغان ئىشەنچىمۇ ئەۋەلقى دېگەندەك يېڭى ھاكىمىيەت كەلگەندە يېڭى بىر ئىشەنچلىك، يېڭى بىر ئۈمىد بولىدىغۇ. بۇ ئۈمىدلەر، بۇ ئىشەنچلىكلەرمۇ ۋاقىت، زامان ئىچىدە بۇ نېمە بولىدۇ ئەمدى، ھېلىقى ئازالىدۇ. شۇنىڭغا بۇ سۈرىيە ھازىرقى يېڭى ھۆكۈمىتى مۇشۇ ئەرەب دۇنياسى بىلەنمۇ مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇۋاتىدۇ. تۈركىيە بىلەن بولسا غەرب دۆلەتلەر بىلەن بىللە، ھەتتا مۇشۇ ئىسرائىل دۆلىتىنى دىپلوماسىي جەھەتتىن تونۇيدىغانلىقىنىمۇ بايان قىلىۋاتىدۇ. يەنى مۇشۇ خەلقئارا مۇھىتنىمۇ يۇمشىتىش ۋە ئۆزىگە پايدىلىق ھالغا ئەكېلىشكىمۇ تىرىشىۋاتىدۇ. پەقەت بۇ مەسىلىلەر مۇرەككەپ بىر مەسىلە بولغاچقا، ھەممەن دەرھال بىر نەتىجە چىقمايدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ كۆپرەك بۇ مەسىلىدە غەيرەت كۆرسىتىش لازىم، تىرىشماق لازىم. ھازىر بىزمۇ شۇ كۈتۈپ تۇرۇۋاتىمىز ئەمدى قانداق بولىدۇ دەپ. ھازىر تېخى بۇ جەمئىيەتنىڭ ئىچىدە بەزى مەسىلىلەرنى تېخى دېمەيۋاتىمىز. مىسالغا، سۈرىيەدە مۇشۇ ئەسەد ھاكىمىيىتىنى يىقىتىش ئۈچۈن سىرتتىن كەلگەن نۇرغۇن مىللەتلەر بار. بۇ سۈرىيەلىكلەر ئۇ مىللەتنى قانداق قوبۇل قىلىدۇ؟ سىرتتىن كەلگەن بۇ مىللەتلەر ئاساس قانۇندا قانداق بىر يەر ئالىدۇ؟ يەنى ئورنى نېمە؟ ئۇنىڭكى سالاھىيىتى نېمە بولىدۇ؟ ئۇنىڭكى ھوقۇقى نېمە بولىدۇ؟ ئۇنىڭكى ۋەزىپىسى نېمە بولىدۇ دېگەن مەسىلىلەر ھازىرغىچە تېخى سۆزلەنىۋاتىدۇ، ئەمما ئېنىق بىر ماددىي شەكىلدە تېخى ئاڭلاتقىنى يوق. شۇنىڭغا بۇ سۈرىيە جەمئىيەتنىڭ ئىچىدە بىر-بىرسى بىلەن جېدەللىشىدىغان ئەھۋاللارمۇ بولۇشىمۇ مۇمكىن. بايا سىز دېگەندەك، بۇ سۈرىيە نۇرغۇن دىن، نۇرغۇن ئېتنىك گۇرۇپپىلار ياشاۋاتقان بىر رايون ھەمدە بىر دۆلەت. بۇ ئەسلىدە تارىختىمۇ شۇنداقتى. يەنى تارىختىن بېرى سۈرىيە مۇشۇنداق خىلمۇ خىل مىللەت، خىلمۇ خىل دىنلاردا، دىندا بولغان مىللەتلەر ياشىغان يەرلەر. شۇنىڭغا تارىختىنمۇ تەجرىبە ساۋاق ئېلىشقا توغرا كېلىدۇ. سۈرىيەنىڭكى مۇشۇ ئىقتىسادىي مەسىلىلەرمۇ بىر-بىر يەرگە ئوخشىمايدۇ. مىسالغا دەيلى، بۇ سۈرىيەنىڭكى جەنۇب تەرىپى، شەرق تەرەپتە نېفىت، تەبىئىي گاز كۆپ. ئەمما غەرب ۋە شىمالدا بەك ئۇنىڭچىلىك بار، ئەمما ئۇنىڭچىلىك يوق. شۇنىڭغا بۇ خام ماددا غەرب ۋە شەرق ۋە جەنۇب تەرەپتە. ئەمما بۇ رايوندا، مىسال، جەنۇب تەرەپتە ئامېرىكا كونترول قىلىۋالغان گەپ. شەرق تەرەپتە بۇ قەبىلىچىلىك ئەرەبلەر ياشايدۇ ئۇ يەردە. قەبىلىچىلىك بىلەن ياشىغان جەمئىيەتلەر ماۋۇ مىللىي دەۋلەت، ئۇلۇس دەۋلەت دېگەننى بەك چۈشىنىپ كېتەلمەيدۇ. چۈنكى ئۇنىڭكى قەبىلە سىياسىي قۇرۇلماسى بىلەن بەك ماسلاشمايدۇ. ئۇلارنى قانداق مۇشۇ دەۋلەت، مىللىي دەۋلەتنىڭكى رامكىسىغا ياكى ئۇ ئاڭغا كەلتۈرۈشمۇ ھازىرقى ھۆكۈمەتنىڭكى چوڭ بىر ۋەزىپە. ئەمدى بۇنى مائارىپ بىلەن قىلىش لازىم. مائارىپنى يېنىدىن كۈچلەندۈرۈش ئۈچۈن بۇنىڭغا يەنە ماددىي ئىمكانلارغا ئېھتىياج بار. ھەمدە ئۇ يەردىكى بۇ بايلىقلارنى، بولۇپمۇ تەبىئىي گاز ۋە نېفىت بايلىقلارنى ھازىرقى ئەشەدە ياشاۋاتقان كۈردلەر كونترول قىلىۋالغان گەپ. يەنى PYD دېگەن گۇرۇپپىلار. گەرچە بۇلار ھۆكۈمەت بىلەن كېلىشىم ئىمزا قىلىشتى، ئەمما ۋەزىيەت مۇشۇ كۈردلەر ئاشۇ رايوندىكى مۇقىم كۈچىنى تېخى چۈشۈرگەن ئەمەس، يەنى. يەنى ئۇ كۈچ ھازىرغىچە بار تېخى. ئەمدى بۇ كۈچنىڭ ئارقىسىدا ئامېرىكا بار ئەمدى. شۇنىڭغا سۈرىيەنىڭكى تېشىدىن، ئىچىدىن، مەركەزدىن يەرلىك ھاكىمىيەتكىچە قارايدىغان بولساق، نۇرغۇن بىر مەسىلىلەر بار ئەمدى. ئەمدى بۇنىڭ ئۈستىدە قايتا توختىلىشنىڭ ھاجىتى يوق دەپ ئويلايمەن، مۇئەللىم. ھازىر ئەمدى بۇ ئىسرائىلنىڭكى كۈچى دەيلى، ياكى ئوتتۇرا شەرقتە، مەن ئويلايمەن، ئىسرائىللار مۇنداق كۈچلۈك بىر سۈرىيە، بىرلىككە كەلگەن بىر سۈرىيە، ئىجتىمائىي جەھەتتىن پۈتۈنلەشكەن، سىياسىي جەھەتتىن پۈتۈنلەشكەن، ئىقتىسادىي جەھەتتىن تەرەققىي تاپقان، ھەربىي جەھەتتىن مۇنتىزىم بولغان كۈچلۈك بىر سۈرىيە تەلەپ قىلىشى، كۈتۈشىنى كۈتمەي دەپ ئويلايمەن. چۈنكى سۈرىيە قانچە ئىجتىمائىي جەھەتتىن پارچىلانغان، بۆلۈنگەن بولسا، سىياسىي جەھەتتىن بىر كىرىزىس ئىچىدە تۇرغان بولسا، ئۇنىڭكى بۇرۇنقى ئىجتىمائىي قۇرۇلمىسىنى داۋاملاشتۇرغان بولسا، ياكى ھەربىي جەھەتتىن، مەسىلەن، كۈرد كۈچلىرى ئايرىم، ئۇنىڭدىن كېيىن سۈرىيەدىكى ھېلىقى باشقا-باشقا كۈچلەر بار ئەمدى، قوراللىق، مېنىڭ بىلىشىمچە، خەۋەرلەردىن ئاڭلىشىمىزچە. ئاشۇنداق بىر پارچىلانغان ئاجىز بىر سۈرىيە ئويلايدۇ دەپ ئويلايمەن. شۇڭا پۇرسەتتىن پايدىلىنىپ، گولان تۆپىلىكىنى بۇرۇنلا ئىشغال قىلىۋالغان. شامغا 60 كىلومېتىر يېقىن جايدىمۇ ئىگىلەپ بولدى دەپ بىلىمەن. ئۇندىن كېيىن يېقىنقى ۋاقىتلاردىمۇ سۈرىيەدە 600گە يېقىن بىر ھەربىي ھەرىكەت ئېلىپ بارغانلىقىنى خەۋەرلەردە ئاڭلاۋاتىمىز. يەنى ئىسرائىل مۇشۇ پۇرسەت دەپ ھەرىكەت قىلىۋاتىدۇ. بۇنىڭغا قارشى ئەمدى بۇ ھازىرقى ۋاقىتلىق ھۆكۈمەت ياكى قانچىلىك قارشى چىقىۋاتىدۇ، ئۇنىمۇ ھەر خىل خەۋەرلەردە ھەر خىل دېيىلىۋاتىدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، نوقۇل سۈرىيەنىڭ ئىچىدىكى مەسىلىلەر ئەمەس، ئىسرائىلىيەنىڭكىمۇ بۇ يېقىنقى ۋاقىتتىكى مۇنداق خىرىسلىرى، ھۇجۇملىرى بەلكىم سۈرىيە ھاكىمىيىتىنى گاڭگىرىتىپ قويغان بولۇشى مۇمكىن. شۇڭا مۇشۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىمىزدا ئىسرائىلىيەنىڭكى مۇشۇ ھېلىقى نوپۇز دائىرىسىنىڭكى سۈرىيەدە كېڭەيتىشى ئەمەلىيەتتە بۇ ۋاقىتلىق ھۆكۈمەتكە قانچىلىك بىر زىيان بېرىشى مۇمكىن سىزچە؟ يەنى ۋاقىتلىق ھۆكۈمەت تاقابىل تۇرۇش ئېھتىمالى سىزچە قانچىلىك باردۇ؟ ئەمدى بۇ مەيلى گولان تۆپىسىدە بولسۇن، ماۋۇ نېمە، دەمەشقنىڭكى غەرب تەرەپ، جەنۇب تەرەپتىلا بولسۇن، ھازىرغىچە ئىسرائىلنىڭ ھۇجۇمىغا تېخى جاۋاب بېرەلمەيدىغان ھالدا. ئەبەي دېگەندەك بۇنداق جىق مەسىلە بىلەن باش قاتۇرۇۋاتقان بىر سۈرىيە ھاكىمىيىتى ھازىرچە سۈرىيە بىلەن بىر جەڭگە كىرىشنىڭكى ئېھتىمالى بەك تۆۋەن. كەلگۈسىندە بىر مۇقىملىقلار قوغدانسا، دىپلوماسىي بىر ئۇسلۇب بىلەن ماۋۇ ئىسرائىلنى جىمىقتۇرسا، بولۇشى مۇمكىن. يەنە بىر جەھەتتىن، ئەگەردە سۈرىيەدە بىر تىنچلىق بولماي قالسا، يەنە بىر قالايمىقانچىلىق بىر ياشىنىپ قالسا، يەنى بىر پەيدا بولۇپ قالسا، ئىسرائىل ئۈچۈنمۇ بىر پايدىلىق ئەمەس ئەسلىندە. يەنى ئىسرائىل، سىز دېگەندەك، بەلكى كۈچلۈك، ھەر ساھەدە كۈچلۈك بىر ئىسرائىلنى، نېمە، سۈرىيەنى ئىستىمىسىمۇ، ئەمما بىر قالايمىقان بىر سۈرىيەنىمۇ ئىستىمەيدۇ دەپ ئويلايمەن. چۈنكى قوشنىڭدا قالايمىقانچىلىق بولسا، سەنمۇ راھەت بولالمايسەن-دە ئەمدى. مۇقىمسىزلىق بىر ئەھۋال داۋاملىق تەھدىتنى يارىتىدۇ. يەنە بىر جەھەتتە بۇ ئىسرائىل بۇرۇنقىدەك بىر كىچىك دۆلەت ئەمەس. يەنى رايوننىڭكى بىر چوڭ كۈچى. ئىقتىسادتا، تېخنولوگىيە جەھەتتىن، ھەربىيلىك جەھەتتىن دەيدىغان بولساق، ئورتا سەۋىيەدىكى بىر دۆلەت. يەنى بۇنداق بىر ھاكىمىيەت بۇنداق كۈچكە ئىگە بولۇپ، ئورتا ھال كۈچكە ئىگە بولۇپ، سىرتقا ئېچىلىش قىلمايدۇ دېگىلى بولمايدۇ ئەمدى. تارىختىمۇ شۇنداق. ھەر بىر كۈچ يۈكسەلگەن ۋاقتىدا بۇ يايىلمىچىلىق، يەنى كېڭەيمىچىلىكمۇ باشلايدۇ ئەسلىندە. ئىسرائىلنىڭكى ما تەرىپى بار. ئىككىنچىسى، ئىسرائىلنىڭكى دىنىي مەدەنىيىتىندە، كۇتسال ئەسەرىندە بولسۇن، دىنىي جەھەتتىن، مەيلى مىللىي جەھەتتىن بولسۇن، ئىسرائىل خەلقىگە بىر توپراق، بىر زېمىننى بەرگەن. ۋە بۇ توپراققا ئېرىشىشمۇ بۇلارنىڭكى بىر نېمىسىدە، ئارزۇسى. يەنە بىر سەۋەب بولسا، بۇ ئىسرائىل نەچچە مىڭ يىل دۆلەت قۇرالماي، ياشىغان يەردىنمۇ نەچچە مىڭ يىل ئەۋۋەل قوغلاندى قىلغاندىكىن، رومالىلار قوغلاندى قىلىۋەتكەچكىن، ئاران نەچچە مىڭ يىلدىن كېيىن ئاران بىر دۆلەت قۇرغاندىن كېيىن، دۆلەتنى ياشىتىش، دۆلەتنىڭ مۇقىملىقىنى قوغداپ قېلىش بۇلارنىڭكى مۇشۇ مىللىي نېمىدە ئەمدى سىياسىتى. شۇنىڭغا بۇ ئىسرائىل خەۋپ ئاستىدا دەيدىغانلا بولسا، ئاۋاز يىغىشمۇ ئاسان بولىدۇ شۇ سايلامدا. ئىسرائىل خەتەرلىك ئاستىدا، ھەممىمىز مۇنداق بىرلىك بولمىساق بولمايدۇ، تاشقى دۈشمەنلەرگە قارشى چىقمىساق بولمايدۇ دېگەندىن كېيىن، تاپقان پۇلىنى ھەربىيلىكتە، قورالدا، ھەربىينىڭكى خىلمۇ خىل ساھەلەردىمۇ خەجلىيەلەيدۇ، ئاسان بولىدۇ. باشقا خەتەرلىك كۆرگەن دۆلەتلەر ۋە يا جەمئىيەتلەرگىمۇ ھۇجۇم قىلىشتىمۇ، ئىسرائىلنىڭكى ھازىرقى ھۆكۈمىتىگە قارىغاندا سايلىنىپ چىققان ھۆكۈمەت بولغاچقا، دېمەككى، خېلى ئادەم بۇنى قوللاۋاتىدۇ دېگەن گەپ. شۇنىڭغا سۈرىيەدەك دۆلەتكە قارشى، ئىراندەك دۆلەتكە قارشى بۇ تەھدىتنى تىلغا ئالىدىغان بولسا، بايا دېگەن خەتەرلىكنى تىلغا ئالسا، ئۇ ھۆكۈمەتنى قوللايدىغانلارمۇ بولىدۇ. شۇنىڭغا بۇ سۈرىيەنىڭكى مەسىلىسى، ئىسرائىل بىلەن بولغان بۇ مۇناسىۋەتلەر باشقا بىر چوڭ بىر ئۆزگىرىش بولمىسا، ھازىرقى دەۋاتقان بۇ تىركىنىش ۋە يا دۈشمەنلىك داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. مىسالغا دەيلى، مۇشۇ ترامپنىڭ بىرىنچى قېتىم ھاكىمىيەتكە كەلگەن ۋاقتىدا ئۇنىڭكى كۈيئوغلى بىر پروژىنى ئوتتۇرىغا قويغان، يەنى ئەسىرنىڭ ئەڭ چوڭ پروژىسى دەپ ئاتىغان. بۇ نېمە بولىدۇ دېگەن ۋاقتىدا، يەنى بۇ ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمان دۆلەتلەر ئىسرائىل دېگەن دۆلەتنى تونۇش، بۇنىڭ بىلەن دىپلوماسىي مۇناسىۋەتنى قۇرۇش. بۇ قۇرۇلغاندىن كېيىن، بۇ ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمان دۆلەتلەر ھەممىسى ئىسرائىل بىلەن مۇشۇ ھەمكارلىق، ئىقتىسادتا، تىجارەتتە، ئېنېرگىيەدە ھەمكارلىق قىلىش. ۋە بۇ ئوتتۇرا شەرقتىكى بۇ نېفىت، تەبىئىي گازنى ئىسرائىلنىڭكى دېڭىز قىيىسىدىكى بەزى پورتلاردىن ياۋروپاغا يۆتكەش. مۇشۇ ئىسرائىل غازەگە كىرىشتىن ئەۋۋەلمۇ G20 يىغىنىمۇ ئېچىلدى. بۇ يىغىن ھىندىستاندا ئېچىلدى. ئۇ يەردىمۇ بىر قارار چىققانتى. يەنى ھىندىستان، سەئۇدى ئەرەبىستان، ئوتتۇرا شەرق، ئىسرائىل ۋە ياۋروپا مۇنداق بىر تىجارىي يولنى ئوتتۇرىغا قويدى ۋە 6 ئايدىن كېيىن بۇنىڭ مۇزاكىرىسىنى باشلاپ ئىشقا كىرەتتى بۇلار. ئەمما بۇ غازە مەسىلىسى بولغاندىن كېيىنلا بۇ پروژىمۇ توختاپ قالدى. بۇ پروژە ئەمەللەشسە، خىتاينىڭكى يېڭى يىپەك يولى پروژىسىگە بىر رەقىب بولىدۇ-دە، ئالتېرناتىپ بولىدۇ، رەقىب بولىدۇ. ئەگەردە بۇ يول كۈچلەنسە، خىتاينىڭكى يىپەك يولى ئاجىزلايدۇ. ئەسلىندە خىتايغىمۇ قارشى بىر يولدى. ئەمما ئىسرائىل بايا دېگەندەك بۇ غازەگە كىرگەندىن كېيىن بۇ يولنىڭ مەسىلىسىمۇ توختاپ قالدى ھازىر. توڭلىتىپ قويدى بۇ پروژىنى. يەنى مۇشۇنداق ئۆزگىرىشلەر بولۇپ قالسا، بۇ ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەر ئىسرائىلنىمۇ قوبۇل قىلىپ، ئىسرائىل بىلەن تىجارىي، ئىقتىسادىي مۇناسىۋەتلەرنى قۇرۇپ ۋە ئىسرائىل بۇ مۇسۇلمان دۆلەتلەرگە ھۇجۇم قىلغاندا ياكى مۇناسىۋەت يىرىك بولۇپ قالغان چاغدا ئىقتىساد، تىجارەت ۋە باشقا ساھەلەردە ئىسرائىلمۇ زىيان تارتىدىغان بىر ئەھۋالغا ئەكەلگەن تەقدىردە، ئىسرائىل بۇ ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەر ۋە سۈرىيە بىلەنمۇ مۇناسىۋەتلەر بەلكى يۇمشاشى مۇمكىن ياكى نورماللىشىش، يەنى خەلقئارادا دۆلەتلەر ئارىسىدىكى مۇناسىۋەتلەر يۇمشىغان چاغدا نورماللىشىش دەپ قويىدۇ. نورماللىشىشنىڭكى ئېھتىمالىمۇ بولىدۇ. ئەمما ھازىر مەن دېگەن ئۇ ئۆزگىرىش ئەھۋاللار كۆرۈنمەيۋاتىدۇ. خەلقئارادىكى جىددىي مەسىلىلەر تېخى ھەل قىلغىنى يوق. مىسالغا، بۇ ئۇكرائىنا ئۇرۇشى تېخى تۈگىمىدى. قانداق تۈگەيدۇ ۋە قانداق بىر كېلىشىم بىلەن تۈگەيدۇ؟ ئەگەردە رۇسنىڭكى پايدىسىغا تۈگىگەن بولسا، رۇسىيە سۈرىيەگە تەكرار كېلىشىنىڭكىمۇ ئېھتىمالى بار. كى ئىسرائىلمۇ تۈركىيەنىڭ سۈرىيەدىكى نوپۇزىنى سۇندۇرماق ئۈچۈن رۇسىيەنىمۇ چاقىرىۋاتىدۇ، يەنى تەكرار كەلمەمسە دەپ. بۇنداق بىر پەيتتە خىتايمۇ ئۆزىنىڭكى ئىقتىسادىي بۇ كوزۇرنى ئىشلىتىپ تۇرۇپ، ھازىرقى سۈرىيە ھۆكۈمىتىگىمۇ بەزى تەلەپلەرنىمۇ ئېلىپ بېرىشىمۇ مۇمكىن. شۇنىڭغا ھازىرقى ۋەزىيەت بىر مۈجمەل بىر ۋەزىيەت. تېخى قانداق بولىدۇ، قانداق بولمايدۇ دېگەننى كۆرۈشمۇ بىراز قىيىن. ئەمما بۇ ھەم سۈرىيە يېڭى ھۆكۈمەتنىڭكى تىرىشچانلىقى، ئەقلى بىلەن، ئەقىل-پاراسەت بىلەن مۇناسىۋەتلىك، ھەمدە رايوندىكى چوڭ دۆلەتلەر، مىسالغا دەيلى، مىسىر دەيمىز، سەئۇدى ئەرەبىستان دەيمىز، ئىران دەيمىز، تۈركىيە دەيمىز، ئىسرائىل دەيمىز، بۇ دۆلەتلەرنىڭكى سۈرىيە ئۈستىدىكى سىياسىتى بىلەنمۇ مۇناسىۋەتلىك. ھەمدە خىتاي، رۇسىيە، ئامېرىكا، ياۋروپا، نۇرغۇن مۇشۇنداق كۆپ بۇلۇڭلۇق، كۆپ قاتلاملىق، مۇرەككەپ مۇناسىۋەتلەر بىلەنمۇ مۇناسىۋىتى بار-دە. شۇنىڭغا سۈرىيەنىڭكى ھازىرقى ھاكىمىيىتى ئۈچۈن ئاسان بىر ئىش ئەمەس ھەمدە ھازىرقى سۈرىيەنى باشقۇرۇش ئۈچۈن. ئەزىز كۆرۈرمەنلەر، ۋاقتىمىز ناھايىتى قىسقا بولۇپ قالدى. 2 مىنۇت قېلىپ قالدى. مۇئەللىم، سىز دېگەندەك زاتەن ئىسرائىلنىڭكى، تۈركىيەنىڭكى، ئىراننىڭكى، رۇسىيەنىڭكى، ئامېرىكىنىڭ تەسىرلىرىنى دەپ ئۆتتىڭىز. ئەلۋەتتە، بۇلارنىڭكى تەسىرى بار دەپ ئويلايمىز. ئىراننىڭ ئاجىزلاشقان بولۇشى مۇمكىن، ھېزبۇللانىڭكى ئاجىزلىشى بىلەن بىرگە. رۇسىيەنىمۇ چاقىرىۋاتىدۇ دېدىڭىز. خىتايلار ھازىر قىسقىچە ئۇرۇنۇۋاتامدۇ، ئۇرۇنۇۋاتمامدۇ يەنە سۈرىيەنىڭكى ھازىرقى ھۆكۈمىتى تەسىر كۆرسىتىش ئۈچۈن ئىقتىسادىي جەھەتتىن تىرىشچانلىقى بارمۇ سىز كۆرگەن خەۋەرلەردە كۆزىتىشىڭىزچە؟ رۇسىيەدە تېخى يوق. چۈنكى رۇسىيەنىڭ بېشى تېخى ماۋۇ ئۇكرائىنا بىلەن ئاغرىپ تۇرۇۋاتىدۇ. ئۇ يەرگە باش قاتۇرۇۋاتىدۇ. ئۇنى تۈگىتىپ، چوقۇم مۇشۇ سۈرىيەدىكى ئىككى بازىنى، ھەربىي بازىنى قوغداشقا تىرىشىدۇ. چۈنكى رۇسىيە دېڭىزگە چىقىش ئۈچۈن مۇشۇ قارا دېڭىزدىن ئوتتۇرا دېڭىزغا چىقىش رۇسىيەنىڭكى ئەڭ ئاسان چىقىش يولى. مىسالغا دەيلى، شىمال تەرەپتە بالتىق دېڭىزى بار. ئەمما ئۇ يەردە شۇ 3 ئايدا مۇز يوق. قالغان 9 ئايدا توڭلىغان بىر يەر ئۇ. ئەگەردە شەرق تەرەپتە، ئاسىيا پاسىفىك تەرەپتىن چىقىمەن دېسە، ئۇ ياقمۇ ئاشۇنداق سوغۇق يەر. شۇنىڭغا بۇ رۇسىيەنىڭ چىقىش يېرى مۇشۇ قارا دېڭىز ۋە ئاق دېڭىز دۇنياغا چىقىش ئۈچۈن. بۇ 18-ئەسىرنىڭ بېشىدا رۇسىيەنىڭكى چار پادىشاسى پېتىرنىڭكى بىر ۋەسىيەتنامىدە بۇلار يېزىقلىق. ۋە بۇ ۋەسىيەتنامىدىكى ئىستراتېگىيە پىلاننى ئەمەلىيلەشتۈرۈش ئۈچۈن 1800-يىللارنىڭ بېشىدا رۇسىيە مۇشۇ قارا دېڭىزدىن چىقىپ، مۇشۇ ئوتتۇرا دېڭىزغىچە كېلىپ، مۇشۇ قۇدۇسقىچىمۇ ئېرىشكەن. ۋە ئۇ ۋاقتىدىكى رۇسلارنىڭكى چۈشەنچىسى، مۇشۇ قۇدۇسقا ئىگە بولۇۋالسا، خىرىستىيان دۇنياسىنىڭكى ئورتودوكس بۇ خىرىستىياننىڭ بىر مەركىزى بولۇپ قالدى ئۇ ۋاقتىدا. چۈنكى ھازىر بىر قانچە مەركەز بار. بىرسى ئاتېنادا، گرېتسىيەدە، بىرسى ئىستانبۇلدا، بىرسى موسكۋادا. پروگراممىمىزنى ۋاقىت مۇناسىۋىتى ئاخىرلاشتۇرۇشقا مەجبۇرمىز. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.